And it's important to be very clear. This is, as I said, about sustaining an existing program, not adding a new one. And we have a responsibility to do that wherever we're engaged in the provision of defense equipment like F-16s. And second, as to what these are for, there are clear terrorism threats that continue to emanate from Pakistan itself, as well as from neighboring countries, and whether it is TTP that may be targeting Pakistan. अमेरिका ने F-16 तैयारों पर भारत का एतराज यकसर मुस्तरद कर दिया। भारत ने पाकिस्तान को F-16 तैयारों की फराहमी पर शदीद एतराज किया था। अमरीकी वजीर खारजा एंटोनी ब्लिंकन ने वाज़े किया कि पाकिस्तान को नए तैयारों, नए सिस्टम या नए हथियारों की फराहमी नहीं की जा रही। $450 मिलियन की डील पहले से फराहम करदा तैयारों की मेंटेनेंस के लिए है। पाकिस्तान का दिफाई प्रोग्राम खित्ते में दहशतगर्दी के खतरात से निमटने की सलाहियत को मजबूत बनाता है। पाक भारत इख्तिलाफात को सिफारतकारी और बातचीत से हल करने पर जोर। The decision as to who would be the next army chief will be taken by the Prime Minister of Pakistan. I wouldn't want to preempt his decision on this, which should be coming pretty soon. But I think that it's important that whatever the decision may be, it follows the framework, not only the legal framework, but also the precedents of seniority, etc. नए आर्मी चीफ की तकर्री का फैसला वजीर आजम पाकिस्तान करेंगे। हम किसी भी गैर आईनी इकदाम की हिमायत नहीं करेंगे। वजीर खारजा बिलावल भुट्टो का फॉरेन पॉलिसी मैगजीन को इंटरव्यू। कहा, मईशत की बहाली के लिए सख्त फैसले किए, सैलाब मुतासरीन की बहाली के लिए इकदाम किए जा रहे हैं। आलमी बरादरी मुश्किल की इस घड़ी में हमारा साथ दे। चीन ने हमेशा मुश्किल वक्त में पाकिस्तान की मदद की। This is their sort of choice, their position. It's not something that... Have you asked for help? No, I've not. To be honest, I haven't asked for help from everyone. I didn't even ask for help from the United States. They volunteered. They didn't ask for help from China. They volunteered. They didn't ask for help from the Middle East. They volunteered. I mean, in times of human catastrophe, I think it tests everyone's humanity. भारत ने इमदाद की ऑफर नहीं की और ना ही हमें तवक्को है। वजीर खारजा बिलावल भुट्टो का फॉरेन पॉलिसी मैगजीन को इंटरव्यू। कहा, हम अमरीका के साथ बेहतर ताल्लुकात चाहते हैं। पाकिस्तान ने चीन और अमरीका को करीब लाने में पुल का किरदार अदा किया। जब तक चीन और अमरीका मिलकर काम नहीं करते, मौसमियाती तब्दीलियों की तबाहकारियों से मुकाबला मुश्किल है। बदकिस्मती से इमरान खान ने इक्तदार में आकर मीडिया पर पाबंदियां लगाईं। हमने मीडिया को आजादी दी। This is the ironic thing. Not everything is about the geopolitical conflict of the US and China. And I think it's preposterous that we're even having a conversation while talking about my country's survival and our ability to deal with cataclysmic flooding. We're comparing sort of how is the US, how is that? That's absolutely ridiculous. I mean, please. वजीर आजम ने कौमी सलामती कमेटी का इजलास आज तलब कर लिया। ऑडियो लीक्स और दीगर उमूर पर मशावरत होगी। सैलाब से पैदा शुदा सूरत हाल पर भी तबादला ख्याल होगा। इजलास में अस्करी और सिविल क़यादत शिरकत करेगी। वजीर आजम की ज़ेर सदारत वफाकी काबीना का इजलास भी आज होगा। ऑडियो लीक्स की तहकीकात आला इख्तियाराती कमेटी से कराई जाएंगी। वजीर आजम शहबाज शरीफ का ऐलान। सहाफियों से बातचीत में ऑडियो लीक्स को सिक्योरिटी रिस्क करार दे दिया। इमरान खान पर कड़ी तनकीद भी की। दावा किया, इमरान खान जैसा झूठा और करप्ट इंसान जिंदगी में नहीं देखा। मरियम नवाज ने दामाद के लिए भारतीय मशीनरी दरामद करने की सिफारिश नहीं की, वजाहत भी कर दी। IMF पाकिस्तान को वक्ती रिलीफ देने के लिए रजामंद हो गया। 3 प्रोग्राम्स में नरमी की यकीन दहानी करा दी। आलमी मालियाती फंड $1 अरब 10 करोड़ की नई किस्त में इजाफे और फ्यूल प्राइस एडजस्टमेंट को 3 माह के लिए मुंजमद करने पर भी राजी हो गया। इसहाक डार एक बार फिर वजारत खजाना संभालने के लिए तैयार। आज वजीर खजाना का हल्फ उठाएंगे। गुज़िश्ता रोज अपोजिशन के शोर शराबे में सेनेट की रुकनीयत का हल्फ उठाया। ऐवान बाला के चेयरमैन सादिक संजरानी ने हल्फ लिया। इसहाक डार डील करके वतन वापस आए। डार को वजारत खजाना देने का मतलब दूध की रखवाली बिल्ले के सुपुर्द करना है।
عمران خان کا پشاور میں خطاب، نئے وزیر خزانہ کا راستہ روکنے کے عزم کا اظہار، کہا مفرور اور کرپٹ ٹولہ پاکستان کے فیصلے کر رہا ہے، حکمران اتحاد پر اپنے مقدمات ختم کرنے کے لیے اقتدار سنبھالنے کا الزام، رانا ثناء اللہ کو تیاری مکمل کرنے کا چیلنج دے دیا، دعویٰ کیا رانا ثناء کا جو بھی پلان ہوگا ان کی تیاری کے سامنے ناکام ہوگا۔ تحریک انصاف کو اسلام آباد میں احتجاج کی اجازت ہے لیکن کسی کو ریڈ زون میں قدم نہیں رکھنے دیں گے، وفاقی وزیر داخلہ نے آج نیوز کے پروگرام اسپاٹ لائٹ میں خبردار کر دیا، واضح کیا اگر عمران خان مسلح جتھوں کے ساتھ اسلام آباد آئے تو انہیں روکنا ریاست کی ذمہ داری ہوگی۔ تحریک انصاف مسلسل الیکشن کمیشن کو نشانہ بنا رہی ہے، نجومی بن کر عمران خان آڈیو لیک کی پیش گوئی کر رہے ہیں، اداروں کو متنازع بنا کر سزا سے بچنے کی کوشش کر رہے ہیں، شہری رحمان کی تنقید، شازیہ مری بولی سیلاب پر عمران خان کا کردار شرمناک رہا، عمران خان کی سیاست الزام تراشی تک محدود ہے۔ سندھ کے سیلاب زدگان کے مصائب کم نہ ہو سکے، سیلاب زدہ علاقوں میں وبائی امراض پھوٹ پڑے، ڈائریا، ڈینگی اور ملیریا کے ڈیرے، مزید 2 افراد جاں بحق ہو گئے۔ بدین میں سیلاب متاثرین کے خیمے سے مبینہ طور پر لڑکی اغوا، ورثہ کا جھڈو بائی پاس پر احتجاج، مظاہرین پر سادہ کپڑوں میں ملبوس اہلکاروں کا تشدد، سکھر کی لیبر کالونی میں سیلاب متاثرین میں امدادی سامان کی تقسیم میں بدنظمی، کئی افراد زخمی ہو گئے۔ ملک میں ڈینگی کے وار جاری، سندھ میں کیسز میں اضافہ، 398 نئے کیسز رپورٹ، 330 کا تعلق کراچی سے ہے، پنجاب میں 373 نئے کیسز سامنے آئے، سب سے زیادہ 192 کیسز لاہور میں رپورٹ، خیبر پختونخوا میں 333 اور اسلام آباد میں 81 کیسز رپورٹ۔ لندن میں مریم اورنگزیب کو ہراساں کرنے والوں کے خلاف گھیرا تنگ، وزارت داخلہ نے 14 پاکستانیوں کا ڈیٹا حاصل کر لیا، کریکٹر سرٹیفکیٹ منسوخ کرنے کا فیصلہ، وزارت داخلہ تمام معلومات کابینہ میں پیش کرے گی۔ عطا تارڑ کہتے ہیں واقعہ ناقابل برداشت ہے، عمران خان ایسے اقدامات کی حوصلہ افزائی کر رہے ہیں۔ پی پی رہنما آصف علی زرداری کی طبیعت ناساز، کراچی کے نجی اسپتال میں زیر علاج، سابق صدر کے پھیپھڑوں کا پروسیجر آج کیا جائے گا، ٹیسٹ بھی ہوں گے۔ ملک میں پیٹرولیم مصنوعات کی قیمتوں میں کمی کا امکان، پیٹرول کی قیمت میں 5 اور ڈیزل کی قیمت میں 15 روپے فی لیٹر کمی متوقع۔ عوام کو سستا آٹا فراہم کرنے کے لیے حکومت سندھ میدان میں آ گئی، صوبے بھر میں سستے آٹے کے 700 پوائنٹس فعال، شرجیل میمن کہتے ہیں شہریوں کو 65 روپے فی کلو کے حساب سے آٹا ملے گا۔ کہروڑ پکا میں نامعلوم ملزمان نے گھر میں گھس کر ماں اور بیٹی کو قتل کر دیا، ملزمان فرار، پولیس نے تحقیقات شروع کر دی۔ شہزادہ محمد بن سلمان سعودی عرب کے وزیر اعظم بن گئے، شاہ سلمان نے شاہی حکم نامہ جاری کر دیا، وزارت دفاع کی ذمہ داریاں شہزادہ خالد بن سلمان کے سپرد۔ بحیرہ بالٹک میں گیس پائپ لائن میں دھماکہ، گیس کی سپلائی معطل، سویڈن کی وزیر اعظم کا کہنا ہے کہ ان کی حکومت دھماکوں کو سنجیدگی سے لے رہی ہے۔